انترنت یہ بنیو تہم دشمن شیطانس متعلق اس ربن تو ذکر کرمت یشو تہم دشمن فتخذوه عدوا یہ زین ہن پن دشمن اور یمو شیطانی قوت ہو بنائے واریا تم وسائل ذرایا یم سیت دیمو سائلن جوانان جوانی کر ختم سائلن جوانن اخلاق کر ختم سائلن جوانن حیا کر ختم سائلن جوانن فرصت کر ختم سائلن جوانن نماز کر ختم سائلن جوانن کردار کر ختم سائلن جوانن اطاعت والدین کر ختم سلا رحمی کر ختم حیا کر ختم مول موج آسان راتس پیاہ پیاہ کران اور نیچو چو آسان رات کس راتس سوشل میڈیا اس پر نیٹن پر یہ قوم ہے کیا عروج لبیت یہ قوم ہے کیا کامیاب گزت یمک نوجوان آت ڈاگر اس پر پیان تہیا اس ربن ونمت فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اِهْتَدَوْا یلی تُہ تِتِهِ پَنِنْ عادات اطوار اخلاق ایمان کردار بنو یوت مالک ابن الحویرسن بنو یوت آنس ابن مالکن بنو تیلی گیسیو تو کامیاب مگر ابس جوانس ایمیسی پرسن سکم عادات سکم اطوار سکم قائم اوسک کران کہ تت شبابس یت قوت گزا سی تت شبابس یت چمک گزا سی تت شبابس یت دمک گزا سی تت شبابس یت استحکام گزا سی تت کیزی بجر تت کیزی کمزوری بچس پر کیزی کھس جوانی مزی گین کامر کیز گو جوانی مزی ہول کوشن کیزی آو جوانی مز یہ چن ہٹ مٹے گزا سی یہ چن قواعد فطرت قواعد فطرت استشن انحراف اور پنس نفسس غلط وطن پہ پکناؤن سے شرم تو حیا فراموش کرن سے انسان سے چہر چراؤن کڑان کمرس حجر یوان کٹھن چھ کمزوری یوان امس جوانس یہ یم سوالات لازمی پرس مگر بد قسمتی چھ نتھے اسم عقیدس من یاد نتھے اسم نمازن من یاد نتھے اسم منہجن من یاد نتھے امس طریقس من یاد اخلاق تی رہے مرد و لوگ زنان ہن لباس لاگو زنان و لوگ مرد ہن لباس لاگو جوان ہوئے ہن کھلاڑے تو فلمی سٹار ہن لباس لاگو وعید شدید من تشبہ بے قوم فہو ایم منہم یس کنی قوم سیتھ ہن تشبیح دیئے سچیوان تیم نے مزتولن اور صلف اس وانا بزرگان دین اس وانا اسی قیامت شنشن کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو لعن اللہ المتشبہین من الرجال بالنساء والمتشبہات من النساء بالرجال اللہ تعالی چھو تمن زنان پر لعنت کران یمن زنان ایسی مرد بننے کی کوشش کران اور تمن مردن یہ ایسی لعنت کران یہ مرد ایسی زنان بننے کی کوشش کران پنن عاداتن اطوارن اخلاقن لباس اس مزن حمد و ثنا شکر و سپاس بجر تذر عظمت کبریائی چھ برحق حضرت اللہ جل شانہ اس یو سون معبود برحق چھ یم اللہ تعالی ہن اس پنی عبادت خاطر پود کر سوئی چھ سانن تعریفاتن ہن مستحق تسند پزی شکر بجا انن تسند اسی پٹھن بے شمار نعمت احسانات اعزازات اکرامات وان تعدوا نعمت اللہ لا تحصوها اے اہل ایمان پنس رب سند نعمت پرزنیو اور تمن نعمتن پیٹھ کریو تسند شکر ادا تم کرنیو پنی عبادت خاطر پود
عبادتك كريو حق عدا سرب شو عظيم تسنس كريو تعظيم سوي رب شو آل أولاد خوشي غمي رزق سوسعت غرز پرت قسمش نعمت عطا کرن وول تسنس کریو قدر تسنس کریو تعظیم تسنی وحدانیت کریو اقرار ربوبیت و الوهیت اسماء و صفات حقوق کریو پور سو رب چھو پنی ذات سیتھین عرشس پیٹ مستوی مگر پنی علم تی احاط قدرت سیت چھو سو پنی سرشی کائنات اس وقت تاسین دی علم نیبر چھن کان اور تاسین دی مشیت بغیر چھن کان چیز ہکن وجود پذیر سب دیت یت کائنات اس مز گستی یہ تم عرشش پیٹھا ایسی یسمت اور یہ تی گیسی نتی یہ نتا سن مشیعت آسی سوی رب کرن رز تم سی رب اس بڑھ کرنے سیو پانین فریاد تھاوان سوی چسون مشکل کشا سوی چسون آلو بوزن وول سوی چس پریشانی حال سن پریشانی دور کرن وول رب بے شمار درود و سلام برذات رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم یمو اللہ تعالی سن پیغام اللہ تعالی سدن بندن تام واتنو اور پان بنے اللہ سبحانہ و تعالی سند پیغام ایک عملی تعبیر تو تفسیر اے مسلمانوں یہ پیغمبر آخر الزمان صلی اللہ علیہ وسلم پرزنیون تاسین رسالت و نبوت حق کریو ادا تاس پیٹھ انیو ایمان اور تمکی ہوئی تقاضا مطابق کریو پنن اعمال رب سندس دربار اس منچ سی عمل قبول رب سندس دربار اس منچ سی عبادت قبول یت پیٹھنا آسی مہر تصدیق حضر رسول رحمت صلی اللہ علیہ وسلم مبارک سنتن ومن یطع الرسول فقد اطاع اللہ یو شخص پیغمبر آخر الزمان صلی اللہ علیہ وسلم اطاعت اس کران سوش اللہ تعالیٰ سن حقیقی اطاعت گزار ایم آیتی مبارک سچوں تیہنز عظمت شان واضح کسان کہ ربن کرن پانی عبادت تے رسول حاشمی صلی اللہ علیہ وسلم نے اطاعت بغیر قبول کیا مسلمانو اللہ تعالیٰ جا اس بنائی میت ایسمن سے بزرگ ایسمن سے جوان ایسمن سے لکٹ ایسمن سے مرد ایسمن سے خواتین سری کر اللہ تعالیٰ پنن احکامات مکلف مگر یم مزن یو ساروی کھتن حساس زندگی ہند مرحل چھو سو چھو جوانی ہند مرحل اور یہ وجہ چھ کہ جوانن پیٹھ چھ پرت زمانس مزن سٹھا ذمہ داری پیمس پرت رنگ یم ساتن اسلام آو اسلام انت دیل امن نوجوانن تو ام سندس عالم شبابس خاص تعلیمات خاص توجیحات خاص ہدایات تو خاص تربیت یم ساتن جوانو سا تربیت رٹ سا تعلیم رٹ سا ہدایت رٹ تم چھ اللہ تعالیٰ سند مقرب ٹھہران
مگر یت زمانس منز جوانو پانی حیثیت مشرو پانی فرائض منصب ترک کر تات زمانس منز نہ صرف آو زوال تمن بلکہ آو تہند سیتن تہند سماجس معاشرس اور تات امتس یمک تم حصہ سچ زوال پذیر سبدان یوہی وجہ کہ بقول ابن عباس رضی اللہ تعالی عنہ اللہ تعالی نے یوسف پیغمبر سوز سوز جوان سن صحابہ یمو دنیا ہس منزن کم قلیل مدت اس من عظیم کارنام انجام دیت ایک طرف گروک عبادت سو حق ادا یم سے تہند رب تمن رائے سپدیو اور رضا مندی ہن سرٹیفکیٹ کرنے کا عطا رضی اللہ عنہم ورضو عنہ اور بیک طرف واتنو کہ یہ رب سن دین مشارق الارض و مغاربها زمین کس مشرقس زمین کس مغربس تام تمن صحابن گن یم سات نظر تراوان تم شیت وہر تم ستت وہر تم شیٹ وہر یم سات پنن جوان تو تہند بلند مقام اور تہند حیثیت تعین کرنچ ضرورت محسوس گز اور تمن پہ تہذ ذمہ داری عائد کرنچ ضرورت محسوس گز تمہ سات تم لازمی ون کہ حضرت ابو بکر رضی اللہ عنہ اس پیغمبرو پتن ساری کھت افضل امتی اس وسیجنبها الاتقى الذي يؤتي ماله يتزكى وما لاحد عنده من نعمه تجزى الا ابتغاء وجه ربه الاعلى ولسوف يرضى يهزتي يا ابو بكر رضي الله عنه يمن الله تعالى جهنم كي نار رشن دور تھاونچ يمن آيات مز بشارت دس بلکہ تمن انعامات ہزائے تخصیص تہند ذات خاطر کرنا یت متعلق آو ون سہ گھس پان رز تمن انعامات اللہ اکبر یہ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ یم سات یم دعوت ہم تو غم پنن شان اقدس من تلان یم سات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یار گار بنان اور یار گار کس سفرس پہ پکان تہذ عمر مبارک آسان سترہ تو ارتر یہ سر سترہ تو ارتر یہ دعوت قبول گھنے وز یہ شباب جوانی ہز عمر یہ بزرگ عمر کی سترہ تو ارتر وری حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ وس تہذ عمر مبارک یم سات تم لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نعمت سعادت حاصل گئی حضرت عمر فاروق رضی اللہ عنہ یم سندس غارتس ایمانی حمیتس حق و باطل کس درمیان تہندس فرقان آسنس شیطان تو ابلیس تہ کھوژان پنی وت بدلاوان سہ عمر فاروق رضی اللہ عنہ یم دعوت پیروکار تمہ سات بنان یم سات تم عمر مبارک صرف ستوہ وری ستوہ وری عمر مز پن بچن ونان ونک ونچ لکٹ حضرت عثمان غنی رضی اللہ عنہ یم سات اللہ تعالیٰ نے یہ عظمت عطا کران سہ ترہ وہر آسان ژۄیہِ ترہ وہر اور ژۄیہِ ترہ وری کے ساتھ عمر مز آسان امس نوجوانس
تم على اخلاق سؤال کردار کہ آسمانک ملک تہ تمس برہ کن حیا محسوس کرا اور یہ فرمان دیت پان محمد عربی صلی اللہ علیہ وسلم الا استحیی من رجل تستحیی منه الملائکہ کیا بکرنا حیا تمس ہستی برہ کنس یمس برہ کن ملک تہ منشان اللہ اللہ اکبر اس کے جوانو اللہ اکبر سائتر ورین ہندس ات سن سالس من واتن والو سانی عزیز جوانو ایک طرف سو حیا اور بیک طرف تھل تو اک دوی ازک جوان حیات ات شباب تا حضرت عثمان غنی تا ات حیا اس کیا تعلق اس یم ساتن تم یہ عالم رٹ تم سائت رو حضرت علی رضی اللہ عنہ سو عظیم ہستی یمن متعلق فرمو انت منی بی منزلت ہارون من موسیٰ اللہ انہو لا نبی بعدی اے علی تیشی منیشن سوی مقام یوس حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام استشن حضرت ہارون علیہ الصلوۃ والسلام اس مگر میں پتہ چھن پیغمبری تک نبوت تک سلسلہ چھن میں پتہ جاری کی تیکس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خاتم النبیین یہ حضرت علی رضی اللہ تعالی عنہ اس تم ساتن صرف دہ وہری اور دہ وہری چھ آسان اس عالم شبابس کن نظر ون تراوان تت زمانس من اس تمیک شباب شروع گسان خاص طور عرب کن جوان دہن ورین ہن مگر یم داود امین بنان یم اسلام کو مکلف بنان یت اسلام اس پٹھن پن پان فدا کرن وول بنان ام خط کیا ہے یل مکہ کے مشرک آسن ساری حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم نس ات مقام است مکان اس مکہ اس منز گیر کرت کہ آج شو ایسی قصہ تمام کرن اور تم ساتھ بیٹھ یہ جوان اور یہ کری پیش کر جائے محمد عربی صلی اللہ علیہ وسلم تو نیرو حضر رب سوال آز کر بہت تہذی جائے یہ دیتا آرام کتیا امکانات اس عدت کہ تم تلوار یہ سارے قبیل نیتن جوان ناس عام سے دین تم تلوار اس عدت کے قصہ تمام مگر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آت لکھ چی ایج منزن آت عالم شباب اس منزن اسلام اس خاطر کتیا عظیم سبدان یہ صرف ثورن خلفاء راشدین ہند حال یل اس وچھو اش عمار بن یاسر اسامہ بن زید کم کم صحاب عالم شباب اس مزن کم کم کارنام انجام دیوان یوان لبن اس برکنس یوس اسلامی کتاب ہند اخ طویل سلسلہ چھو اش امام نووی رحمت اللہ علیہ صرف سائتر مہر یم عالم رخصت سبدا نظر یون تاریخ اوراقن من مگر حدیث اس تھو انتیزا شرح کرت کتاب تھا انتیزا عظیم لکھت ازیک سائتر مہر جوان چھن پر نک تصور تو طاقت ہکان کرت اما یم عظیم انسانن امام نووی کر لیچھو یوت لٹریچر پرن کت گئی پرن عالم حاضر عصر حاضر علامہ احسان الہی ظہیر کس فرق ترو تم یت منزل پن شاہکار تصنیفات تحریر کرن مگر صرف سوئے شیطجی وری یم عالم رخصت سب دی
اي امت كيو نوجوانو بچز يمن سارني خستيان مز عقي قدر مشترك سانان سگ يهنس جواني عالم الشباب اور سو شباب سو جوان يوس از كيس بيريان اسمن يت امت اس خاطر يت اسلام اس خاطر پنن والدين خاطر پنی بستی خاطر پنس علاق اس خاطر پنس سماج اس خاطر نفع گرم بخش گوز بانون فائد مند گوز بانون سکت چاہت صحیح بخاری اس منز حدیث نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو انما الناس کل ابل المیہ لا تقادو تجد فيها راحلا لوگ سی حتن اونٹن ہند پٹ مگر یل حتن اونٹن منز سواری قابل کس اونٹ نیری حتو منزن سو سانن خطر سبرو پاکک شاید لبکن حتو منز اختی کار آمد اونٹ لوکن ہنچی یتھے حال اگر اے ہاتھ تی آسن کنی محلس منز کنی بستی منز کنی گام اس منز تیمو منز ایسی کہیں تی کار آمد تیمو منز ایسی کہیں تی مفید یہ فرمان حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم انما الناس کل ابل المیہ لوگ سے ہاتھ نہ اٹھن ہند پٹ لا تقادو تجد فيها راحلا تمن مز لبن سے اخت قابل استعمال قابل فار یا حدیث مبارک سے ز پہلو اگر اس خبری نمہن یعنی پیشن گوئی وقتا وقت بستی تا علاقہ محلس تا گامس منز آسان ہاتھ جوان مر کار آمد آئیس نگا اگر یہ پیشن گوئیش تیت چھیوان لابدن اسی واری ہندی من علاقن گسان یہ دن آخ لڑک آخ جوان دیش پندس سماج اس پندن والدین پندس دین اس قدر کار آمد آسان اور اگر یہ انشاء اسی بلا گیا تو کاخر سول تو ایک سمجھ مشکل ہی ہون مگر بکر عام فام انداز اس منز تو ایک سمجھا ہون اس کوشش کہ اگر رسول اکرم صلی اللہ علیہ وسلم ایم سید ایسی میسیج پیغام چی اسان دیون درس چی اسان دیون آچی منان انشاء اگر تیم یسان چی ایسی درس دیون تیل چی یہ درس نیاران کہ لوگو اے جوانو حت بدی آسن مگر روت آئیس نکا یہ نا تو ہی بنی دی تھی یہ شارح نے حدیثو آہ تشریح کرمد کہ لوگ آسن حت بدی مگر کار آمد پھوئی دمند مفید آئیس نکو مگر یہ نا تو ہی بنی تیم نے لوگن ہی تو ہی بنجو کار آمد تو ہی بنجو پھوئی دمند تو ہی بنجو نفع باقش پانس خطر پانن والدین خطر پانن اولادن خطر پانن رشتہ دارن خطر پانی سوسائٹی خطر اور پانیس معاشرس یت امت اس خطر تکیز فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم خیرکم انفاؤکم للناس تو ہی منش سو سیروی خود بہتر یس لکن نفع ایسی تو ہی منش سیروی خود زیادہ بہتر زیادہ وات نوان خیرکم من یرجا خیرو تو ہی منز شو یہ فرمان حضرت صادق المصدوق صلی اللہ علیہ وسلم یم نے پنے خواہش سے کلام کران کے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحا تم اس پنے خواہش سے بولان کے یہ بولان اس تو سن منشا حضرت اللہ جل شان اس نے اندر وحی یہ کلام جس تل وحی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان خیرکم من یرجا خیرو تہ من چھ ساری کھوتن رت س یم سید خارک یم سید رزرک یم سید احسانک یم سید فائدک لوک روزن امیدوار از کی جوان اس کوئی گلی چھ پکان لوک شاید سے وشت پانی درواز بند کران پانی دائری بند کران کہ لوگ چھے سے وشت
رس امید پنن دلن مز پود کران کیا لوک جا چوچت پنس نفسس محفوظ تصور کران اس کی جوانا کیا چوچت چا لوک پنن ماجن پنن کورن پنن همشیرن ہنز عزت محسوس کران محسوس چا کران یہ چھ سوال نشان اے اس کے نوجوان سے برکن کہ لوک سے پنن آل اولادن متعلق چینس وجود اس ضرر رسا سمجھان نقصان دے سمجھان یہ اسلام چھ اے نوجوان چینس اخلاق اس پر سنا زور دیوان یہ چھ ونان اقتنم خمسن قبل خمسن پانچ چیز زنج غنیمت پانچ سو چیز او برو بکرن تیم پانچ چیز ذکر کیا بکر سو ذکر یو جوان انسان چمار حل تعلق تھا فرمو رسول رحمتو صلی اللہ علیہ وسلم و شبابک قبل حرمک پانی جوانی پانون بجر ین برو اے نوجوان یزان سے غنیمت اے نوجوان پانی جوانی کر قدر جوانی من جو سجد چھو سچن سو سجد اس بجرس من آئیس جوانی من جو سجد یہ کرنے تا سجد چھو مقام ہی بدل جوانی من اس اخلاق اختیار یہ کرنے سوچت تامی اخلاق خودن کوتاہ بلن یم سات سا اخلاق ہاوک چینن کوشن ایسی نو ہوشی چینن اشن نظری ایسن مضبوط تب ساتی شی جبا اخلاق بنن مگر تیمن اخلاقن چن سا حیثیت سا وزن سا قومت یو سا اے جوان سا پانی جوانی منز یہ من اخلاقن مظاہر کر سوحیا یو شیخت ستت وور پانی زندگی ہن گزارت سا مظاہر کرک تات حیح سن سکومت یس سے عالم شباب اسمز کرک یو ہے وجہ کہ صادق المصدوق پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی بشارت عظیم بشارت دیوان فرماون سبعت یظلہم اللہ فی ظلہ یوم لا ظلہ الا ظلہ ستن خوش نصیبن ستن قسم کین خوش نصیبن دی اللہ تعالی محشر کس میدان اس من پنس عرش کی سایس تل جائے یم ساتن لوگ ترسان آسن تریش آپ تاب اس کی نیز کلو پیٹ دور لوکاسن گڈن کٹھن تونس شانن کنن تام پنیو عملو اعتبار اور قسمز گرفتار گرک سو منظر کریو یاد اور تم ساتھ دی اللہ تعالی پنیس عرشکس سائستال ستن قسم کے خوش نصیب بن جائے تیم مزائی سی وشابن نشا فی عبادت اللہ سو جوان یمسنس گروت نشو نما اللہ تعالیٰ سندس عبادت اسمنس گزرے سو جوان یوس پانی جوانی مز اللہ تعالیٰ سندس دربار اسمنس سجد ریز آئی سبدان عبادت آئی سنجام دیوان حقوق اللہ آئی سبجانان حقوق العباد اس بجانا یا اس تیمو ستو خوش نصیبو مزن یہ من محشر چن سختی ان مز تحفظی فرام کر اور ایم خود بڑ تحفظ کیا اس کہ رب العالمین تھا تیمس پانیس عرشی کی سائز تھا الہال عالمین سان نوجوان انتی کری فضیلت آتا سان نوجوان انتی دی ایتی ویدی بڑ پاک نکتاو فی سان بزرگ تھاو استقامت اس
ساری خواتین تھاؤ استقامت. مگر اے مسلمانو، اے جوانو، تھی کرو تک مقدس جماعت ہند مطالعہ، تم نفوس قدسی ہندس سیرتس کرو مطالعہ. یمن ونان صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، حضرت انس ابن مالک سدوس اک جوان رسول رحمت صلی اللہ علیہ وسلم خدمت کران، اور تم پتہ کو رسول اکرم صلی اللہ علیہ وسلم تمن خطر دعا، ربا ام سز عمر ام سز مالس ام سز اولادس کرزی برکت. اور تاریخ دانو وچ سیرت نگارو وچ کہ وانس تی گئی طویل عطا، علمس تی گئی برکت، عمر تی گئی زیٹ، اولادس تی گئی برکت. یہ ہے انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرماوان کہ جوان اس انصار و مز مدینہ منورہ میں کان شباب من الانصار، انصار و مز اس کہ جوان مدینہ منورہ میں یہ لوک نماز اس پاران پھیرن اس پانن گھر، یم جوان تھے اس مدینی کس ایک سکونس مز گسان کانو یتناہون فی ناحیت المدینہ، تم اس مدینہ کس ایک سائڈس تم جوان گسان، یا سب ہم اہل المسجد فی بیوتے واہل و بیوتے من فی المساجد، دبن گھر کے نوز پتا سین جوان چی مسجد مز، اور مسجد والے نوز پتا یما چی گھرن مز. اللہ اکبر، کران کیا اس یتدارسون ویسلون، تم اس علمی مذاکر کران، تم اس علمی تربیت دینج تعلیم آکے کس دیوان، اور پتہ اس رات اس تہجد پارا پتہ ہم ساتھ صبح کو وقت ہو سازان، یہ میں اس گسان اتی اس بیوٹ آب تریش انان بیش انان جھاڑی انت جنگلن ہن زیون. اللہ اکبر، کتے خوش نصیب آسان تم جوان، یم جوان یمن ونان اس قرا القرا، یم اس مدینہ اس من مارو یم چھ قرا ستت اس ستت جوان مدینک ستت جوان، یم اس قرا یعنی قرآن پرن ول، یم اس مذاکر کرن. مگر یتھ صبح اس یوان یم اس اور تریش انان اور بیس جنگلک زیون انان، فیضاہن فی حجرت النبی صلی اللہ علیہ وسلم، یہ زند یہ تریش اس محمد عربی صلی اللہ علیہ وسلم حجرات مبارک نبر کی درواز پہ ترا درواز اس پیٹھا اس تراوات نیران اس پانی کا، یہ میں سے تیم قرآ ستت یہ میں ایک دوہن محمد عربی صلی اللہ علیہ وسلم کی جائے ایک اس مہم پیٹھ سوز، اور پتہ دوخن گادرن ستت وی شہید کرن، اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس مسجد نبی اس مز پندہن دوہن تمن لوگن پر لانتان لانت کران تمن خلاف بد دعا کران، یہ ستت قاری یمن کتاب صاف اس یہ بس رات اس روزن تعلیم رٹ یہ بس پنن وقت گزارن تہجد اس. آج تس سو نوجوان دائی بج پانس کٹس مز آسان یوش درواز بند کران موج آسان آلو کران موہل آسان آلو کر امس آسان کم بیمار کس آسان دوش ضرورت کس آسان تریش کا دامش ضرورت، مگر سرٹ سرٹ آسان کر مول دیتا موج دی. جوان چھ کمرس مز آم کیا پارا کیا تہجد پارا کسی یت شرس مز آسان گرفتار گومت. مسلمانو، اے جوانو، یہ موبائل یہ سوشل سائٹ یہ انٹرنیٹ یہ بنے تہ دشمن
شیطانس متعلق اس ربن تو ذکر کرمت یشو تو ہن دشمن فتخذو عدوا یزان ہن پن دشمن اور یمو شیطانی قوتو بنے واریا تیم وسائل ذرایا یم سیتن دیمو سالن جوانان جوانی کر ختم سالن جوانن اخلاق کر ختم سالن جوانن حیا کر ختم سالن جوانن فرصت کر ختم سالن جوانن نماز کر ختم سالن جوانن کردار کر ختم سالن جوانن اطاعت والدین کر ختم صلہ رحمی کر ختم حیا کر ختم مول موج آسان راتس پیا پیا کران اور نیچو چھو آسان رات کس راتس سوشل میڈیا پر نیٹن پر یہ قوم ہے کیا عروج لبیت یہ قوم ہے کیا کامیاب گزت یم ایک نوجوان آت ٹاگرس پر پر تہیا اس ربن ونمد فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اِهْتَدَوْا يَلَا تُحْتِ تِهِ پَنِنْ عادات اطوار اخلاق ایمان کردار بنو یوت مالک ابن الحویرسن بنو یوت آنس ابن مالکن بنو تیلی گسیو تو کامیاب مالک بن حویرس نیمی سیدی مزیوان حضر محمد عربی صلی اللہ علیہ وسلم نے خدمت اسنے دبان کن شباب متقاربون اسے اس ہم عمر وہ جوان صحیح بخاری اس منظر روایت وہ جوان ہے سیوان وہ جوان ہے شامد در خدمت اقدس حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم وہن دوہن بیٹ محمد عربی صلی اللہ علیہ وسلم تعلیم تربیت دین ایمان نماز وضو باقی تفصیلات ہے سن خدر دبن وکان النبی صلی اللہ علیہ وسلم رفیقا رحیما شفیقا دبن محمد عربی صلی اللہ علیہ وسلم اسے رحم دل لکٹن ہز شفقت اور سانے بتھو پہ کرک اثرات محسوس اس گئے عیال فکر گو جوان گھس آس تمس گھس عیال فکر آس سان نوجوان گھس سان پن بائن تو بین ہز فکر آس سان جوان گھس پنس مالس ماجہ ہز فکر آس سان جوان گھس ان واجن نسلن ہز فکر آس رسول رحمت صلی اللہ علیہ وسلم دور اندیش پیغمبر معلم تو ہادی رہبر پیغمبر سانے بتھو تل کورک محسوس اس عیال پھیران اس گھر پھیران صحیح بخاری مز مقدس الفاظ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ام سات فرمونک لعلکم اشتقتم الی اہلیکم میں چھ باسان تو شو گھر کے پھیران یم جوان ونن اہن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہی دو حضاب گھر کے ہند لول جوانا سچکل رتواد مالس خبری ہوان سچکل وہی وان مالس خبری ہوان تم جوان یم یورپس منز امریکہ اس منز آسٹریلیا اس منز اور یہ چی گھر اس منز مول تو موج نوکرن ہوان عبرت رٹو درس رٹو صحابہ کرام ہندن جوان نشن رٹو درس رٹو سبق کہ مالس ماج آل اولادس تہند خیال یون تہند پھیر تمن کن واپس گھن یہ ایمان تقاض یہ فرما بردار اولاد آسرچ علامت مالک بن ہوئے فرماوان کہ اس کور بیان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم گھر کے ہند پھیران اس پہ اہن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارجعوا الی اہلیکم گسیو پنن گھر اور تت کرزیو تی یہ وچوس مروہم علموہم تمن دزیو نیکین ہند حکم وعلموہم تمن دزیو تعلیم تمن عقائدن اعمالن ہز یم تہ بہ وچو مدینہ اس من کران یہ تعلیم تہ ملشن
رتبه یہ عمل ایزو تاتی امیش تعلیم دیزو تاتی اور اخ عظیم کا یس اے اہل دیس جوان سے خطر تر امتیاز بلکہ چیو نشان جبانی امس وسلو کما رعیتو مونی سلی امن جوانن فرمو سچو لکن یہ سی ہنوانا کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمو بود وسلو کما رعیتو مونی سلی تو ای پرچیو نماز تی تھائی گن اتکن بوشو حس مدینہ سمن نماز پارا یہ سون منحج یہ سون دعوت یہ سون طریق چھانپور کے جوانو سری نگر کے تو کشیر کے جوانو مالک بن حویرس کرو نیال اسامہ بن زائد کرو نیال حضرت انس ابن مالک کرو نیال حضرت خالد ابن ولید کرو نیال حضرت عبد الرحمن بن عوف کرو نیال اور خلفائے راشدین میون یہ مجھ سور وی جوان مگر بد قسمتی چھ نہ تھے اسم عقیدس من یاد نہ تھے اسم نمازن من یاد نہ تھے اسم منحجن من یاد نہ تھے اس طریقس من یاد اخلاق تی رہے مرد و لوگ زنان ہن لباس لاگن زنان و لوگ مرد ہن لباس لاگن جوان ہوئے ہن کھلاڑے تو فلمی سٹارن ہن لباس لاگن وعید شدید من تشبہ بے قوم فہو ایم منہم یس کنی قوم سیتھن تشبیح دیئے سچیوان تیمنی مزتولن اور صلف اس وانا بزرگان دین اس وانا اسی قیامت شب نشب کیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قول لعن اللہ المتشبہین من الرجال بالنساء والمتشبہات من النساء بالرجال اللہ تعالیٰ چھو تیمن زنان پر لعنت کران یمن زنان ایسید مرد بننے چھو کوشش کران اور تیمن مردن یہ حضی لعنت کران یہ مرد ایسید زنان بننے چھو کوشش کران پنن عاداتن اتوارن اخلاقن لباس اس مزد سلف سالین وانن مرد زنیون مرد سی دادات اختیار کرنس پر شن تیو تعجب گسان یو تعجب چی گسان مرد چو مرد ایسی زنی بننج زنان بننج کوشش کران لہذا جوانو یہ عدب ہے شو یہ تعلیمات ہے شو اور یہ کریم یاد کہ تو یہ یو قیامت کی دو ہن ہلن تو ہن قدم یم گسان زمین اس مز پائیواز اور فرمو رسول رحمتو صلی اللہ علیہ وسلم لن تزول قدم ابن یوم القیامہ ابس ابن آدم سید قدم حلن محشر اسمن پنی جائے تو تامت یو تامتن سورن سوالن سو جواب دی یو تامتن تیمی سورن سوالن پرسنی ان عمره فیما افنا امی سی پانی عمری متعلق پرسن شو بزرگن دی آدھا یہ جو خواتین انتی آت داؤن جوان انتی شد داؤن ہے عمر متعلقی پرسن ہے یہ عمر بڑھ رہو ہے یہ جسم بڑھ رہو ہوتا ہے یہ کاتمز بڑھ رہو ہے زندگی ہند شبروز لمحات کاتمز گری ہوتا ہے فانا تو ہے پانن جان گروہن فانا کاتمز تا دیو جواب ان عمر ہے فیما افنا وان شباب ہے فیما ابلا عمری متعلق چھ یہ کتھ مز کرت فنا مگر جوانی متعلق چھ عجیب سوال وان شباب شباب کو مطلب چھ قوت شباب کو مطلب چھ طاقت شباب کو مطلب چھ چمک شباب کو مطلب چھ دمک شباب کو مطلب چھ روئی گے ساس تر تاز مگر اس جوانس ایم سی پرسن سگم عادات سگم اتوار سکم کامی اس کران کہ تت شباب اس یت قوت گزا سی تت شباب اس یت چمک گزا سی تت شباب اس یت دمک گزا سی تت شباب اس یت استحکام گزا سی تت کیا جائے بجر تت کیا جائے کمزوری بچس پر کیا جائے جوانی مزگی ہے نیم کامر کیا جائے جوانی مزگی ہول کوٹھن کیا جائے جوانی مزگی یہ چھنے ہٹر مٹے گزا سانگی ہے یہ چھنے قواعد فطرت قواعد فطرت استشن این حراف اور پڑھنے سے نفس اس غلط وطن پر پکڑاؤنے سے شرم تا حیاء پراموش کرنے سے انسان سے چہر چہر رونا کڑان کمرش حجر یوان کٹھن چھ کمزور یوان امیس جوان سے یہ سوالات لازمی پرسن تو تائی ہلن امیس قدم امیس کھور پانی جاوی پڑھن گے اگر یہ جواب چھو تا یار تا
تیل چھو الحمدللہ پکیو برواڑ اور اگر جواب اے جوانو تو ایچھن تیار تیل کری وینکے نئی پیٹھن امیش فکر وینکے نئی پیٹھ کری امیش تاگہ دو تکیز توب ایک درواز چھے وینتی یلائی توب ایک درواز چھے وینتی یلائی اوش منگا رب کائنات اور آخری سوال چھے ان مالی فی ما اپنا من این اقتصبہ و فی ما انفقہ مال اس متعلق سوال یکیتی اونت یکیت خرچوت مال امیک سورسز ام متعلق تیس سوال اور پدکات مزگورت خرچ ام متعلق تیس سوال ات سوال اس تی کریو بزرگو جوانو خواتین اسلام جواب دایا اور آخری سوال ایسی اہل علم علم والم ماذا عمل فی ما علم اے علماء سی علماء حشات ات علماء اس پر کیا عمل کرت سی یا الذين امنوا لما تقولون ما لا تفعلون يمشت هون وان يو لوكن واز اج پارن اور پانن پان اتامرون الناس بالبر وتنسون انفسكم وانتم تتلون الكتاب افلا تعقلون اهل مستي پرسن جوان استي پرسن خواتير استي پرسن مالدار استي پرسن بزرگ استي پرسن يله سري گسو يوم يقوم الناس لرب العالمين رب سيدس دربار اسمن حساب خطر کھڑا اسی عزی پتھن فلنعد لسؤال جوابا اسی پیزی بقول حسن بصری یا فضیل ابن عیاض ام دوہ کی سوال اس عزی پتھن جواب تیار کرن اس منگن اے الہ العالمین سون جواب کر سال سون جواب کر آسان ربا اسی بوزان تاس پر دی عمل کرن توفیق ربا یہ اس منان تاس پر دی پان عمل کرن توفیق ربا سانن بزرگن کر استقامت رب سانے نوجوان دی ہدایت رب سانے خواتین کر پانی حفاظت الالم سانے بچن مستقبل کا روشن رب سانے نوجوان تبن کر عزت عطا تبن کر غیرت عطا تب بچاؤ پرت شر نشن تب بچاؤ پرت غم نشن تب بچاؤ پرت پریشانی نشن تبن دی سرات مستقیم اس پٹ پاک نو توفیق اقول قولی ہاں